دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلارغا 2024-يىلى 1-ئاينىڭ 23-كۈنى ئەتىگەندە جەنۋەدىكى ب د ت باش شتابى ئالدىدا كەڭ كۆلەملىك بىرلەشمە نامايىش ئۆتكۈزۈشكە چاقىرىق قىلغان. بۇ قېتىمقى نامايىش ب د ت كىشىلىك ھوقۇق كېڭىشى يەر شارىۋى كىشىلىك ھوقۇق خاتىرىسىنى قەرەللىك تەكشۈرۈش خىزمەت گۇرۇپپىسىنىڭ 45-نۆۋەتلىك يىغىنى چاقىرىلىدىغان بىر پەيتتە ئۆتكۈزۈلىدىغانلىقى مەلۇم. خىتاي ھاكىمىيىتى بۇ مۇناسىۋەت بىلەن ئۆزىنىڭ ئۇيغۇر دىيارىدىكى جىنايى قىلمىشلىرىنى ئاقلاش ۋە خەلقئارا جەمئىيەتنىڭ كۆزىنى بوياش ئۈچۈن چەت ئەلگە قاراتقان تەتۈر تەشۋىقاتىنى ۋە ب د ت دىكى پائالىيەتلىرىنى ئالاھىدە كۈچەيتكەن. بېلگىيە دائىرىلىرى خىتاي تەرىپىدىن لاگېر تەتقىقاتچىسى ئادرىيان زېنسنىڭ ئابرۇيىنى چۈشۈرۈشكە ۋەزىپىلەندۈرۈلگەن بېلگىيەلىك ئوڭ قانات سىياسىيون فرانك كرېيلمان ئۈستىدىن خىتاي ئىستىخباراتى ئۈچۈن جاسۇسلۇق قىلىش گۇمانى بىلەن جىنايى تەكشۈرۈش باشلىغان. يېقىندا مالىيە ۋاقتى گېزىتى، گېرمانىيەنىڭ ئەينەك، فرانسىيەنىڭ لې موندې گېزىتلىرى بىرلىكتە تەكشۈرۈش ئېلىپ بېرىش ئارقىلىق بېلگىيە ۋلامس بىلاڭ رادىكال ئوڭ قانات پارتىيەسىنىڭ سابىق ئەزاسى فرانك كرېيلماننىڭ 3 يىلدىن ئارتۇق ۋاقىت خىتاي ئۈچۈن جاسۇسلۇق قىلغانلىقىنى ئىلگىرى سۈرگەن ئىدى. دۇنيا مۇسۇلمان ئالىملار بىرلىكىنىڭ ئالتىنچى نۆۋەتلىك ئومۇمىي يىغىنى 2024-يىلى 1-ئاينىڭ 6-كۈنىدىن 11-كۈنىگىچە قاتارنىڭ پايتەختى دوھادا ئۆتكۈزۈلدى. يىغىنغا دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى مۇسۇلمان ئەللەردە ۋەكىللىك سالاھىيىتىگە ئىگە داڭلىق ئالىملار، مۇتەپەككۇرلار ۋە بىرلىك ئەزالىرى بولۇپ، جەمئىي 1000 ئەتراپىدا كىشى قېتىلدى. بۇ يىغىنغا شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكىدىنمۇ بىر ھەيئەت ئالاھىدە دەۋەت بىلەن ئىشتىراك قىلدى. يىغىندا بىرلىكنىڭ نىزامنامىسىگە بەزى ئۆزگەرتىش كىرگۈزۈلگەن بولۇپ، ئارقىدىن بىرلىكنىڭ رەئىسى، ئالتە كىشىلىك رەئىس مۇئاۋىنلىرى ۋە 40 كىشىلىك ئىجرائىيە مەسئۇللىرى سايلاپ چىقىلغان. بىرلىكنىڭ رەئىسلىكىگە ئەلى مۇھىتتىن قاراداغى، مۇئاۋىن رەئىسلىكىگە تۈركىيە سابىق دىيانەت ئىشلىرى رەئىسى مەھمەت گۆرمەس سايلانغان. ئىجرائىيە ئەزالىقىغا شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى سابىق رەئىسى دوكتور ئاتاۋۇللا شاھيارمۇ تاللانغان. مۇستەقىللىقنى تەشەببۇس قىلىدىغان نامزات لەي چىڭدېنىڭ تەيۋەندە پىرېزىدېنت بولۇپ سايلىنىشى خىتاينى غەزەپلەندۈردى. خىتاينىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىكى ۋە دۇنيادىكى ئەلچىخانىلىرى شەنبە كۈنىدىكى سايلامدا غەلىبە قىلغان تەيۋەن دېموكراتىك تەرەققىيات پارتىيىسىنى قوللايدىغان دۆلەتلەرنى ئاگاھلاندۇردى ھەمدە لەينىڭ پىرېزىدېنت بولۇپ سايلانغانلىقىنى تەبرىكلىگەن دۆلەتلەرنى ئەيىبلىدى. ياپونىيەدە 59 يولۇچى ۋە ئالتە ئايروپىلان خادىمى بار بولغان بىر يولۇچىلار ئايروپىلانى ئۇچۇپ ئۇزۇن ئۆتمەي، ئايروپىلان بۆلمىسىنىڭ دېرىزىسىدە دەز بايقالغان بولغاچقا، ئايرودرومغا قايتىپ كەلگەن. ئالدىنقى ھەپتە بوئىن ماكس 9-737 تىپلىق ئايروپىلاننىڭ جىددىي قونۇش ئىشىكى ئۇچۇش جەريانىدا بۇزۇلغان بولۇپ، بۇ مودېل ئايروپىلانلار تەكشۈرۈلگەندە بوشاپ كەتكەن ئورۇنلار بايقالغان ۋە بوئىن باشقۇرۇش شىركىتى خاتالىقىنى ئېتىراپ قىلغان. ئىسرائىلىيە ئىشغال ئاستىدىكى غەززىگە قىلغان 100 كۈنلۈك ھۇجۇمدا ئولتۇراق رايون، دوختۇرخانا، مەكتەپ، مەسچىت ۋە چېركاۋلارنى بومباردىمان قىلدى. ھۇجۇمدا 10400 بالا ۋە 7100 ئايالنى ئۆز ئىچىگە ئالغان 23843 پەلەستىنلىك قازا قىلدى. كەم دېگەندە 60000 ئادەم يارىلاندى.